السلام علیکم ورحمۃ اللہ مے چھ ناو عمر فاروق تو بہس پریجات انڈسٹریز انڈیا پرائیویٹ لمیٹڈ پہ ات کن تھی وچان چھو مے سیت اخ فارمر اخ یس نا عبدالسمد شیخ صاحب عبدالسمد شیخ صاحبن چھ پریجات انڈسٹریز پروڈکٹ اخ یوز کورمت یت ناو چھ دہن ام چھ یوز کورمت 13 جون تو ولیو وچھو اس بوزو عبدالسمد شیخ نی زبان کہ ام پروڈکٹن کیا کیا فائدے دیت عبدالسمد شیخس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مے حظ ناو عبدالسمد شیخ بہت گنڈ جہانگیر روزان تحصیل حاجن ڈسٹرک بانڈی پورہ اس یہ پری جات والن ہند یہ انڈسٹری والن ہند یہ دہن ہمو حس میں یہ 13 جون دیتمت یہ حس کور میں استعمال تمہ سات پنس زمینس من دن کنالن امک رزلٹ حس آئے اس بڑ بہترین اس من میں اہی شاہی سول پول ات من باقی گاس واس اس من تمک نیب نشان کھین یل کہ زن مے برو برو پہ ات نین تین مگر امیک رزلٹ آمت مے یہ ات پی نیند کرن ضرورت مے کھین بیس بہار اپیل باقی زمیندارن تس یہ پریجات والن ہند یہ پروڈکٹ دہن یہ کرو تھی تھی استعمال ات نسا امیک رزلٹ ہسا بڑ بہترین تو بیس ہسا گھر آئند خطر تس پان بی روزن مہیا یت یہ زمیندار برو برو ہن یہ انت تو پنس زمینس من استعمال کرتھ بیس آو ام سی چیز مے لبن زمینس من تسا آئی مے مستی ہش ام سی لب دان سبزار وبزار یہ ات آمت بہترین اس بڑ شکر گزار عبدالسمد صبن کہ ام دن قیمتی وقت تو اس بڑ شکر گزار ام سن السلام علیکم